خیلی تیار دیدیم که میخوام که اونجا را بگیریم در مسابقه. دسته را با مسابقه بین المللی سفربر کردن بسیار یک چیز خوب است. به حد بسیار هستن، یعنی که ما اینجا را انفرادی موندگیم. من خیلی از مربی خود راضی هستم. ابراهیم زایی‌زاده برای اشتراک کردن در مسابقه جمهوری جودو بین نورسان به تالار مؤسسه دولتی مکتب جمهوری مهارت عالی ورزشی شهر دوشنبه آمده است. او در وزن تا 90 کیلو قوازمایی میکند. اول ما در کلوب ورزشی وستان مشق میکردم. مربی ما نظرف رستم بود. بعضی قریب 5 ماه شد که در زل آرام مشق میکنم. همجا معلم مجید. خیلی تیار دیدیم که میخوام که اونجا را بگیریم در مسابقه. ابراهیم زایی‌زاده 16 سال دارد. مدت 7 سال باز مشق جودو میکند. چند پیش در یک مسابقه جمهوری اشتراک کرده مقام سوم را صاحب شده است. حالا باشد با امید غالب شدن به این مسابقه آمده است. من مایده بودم میخواستم که مشق کنم و پدرم گفتم و میگوشتیم که جودو واردم ما با کلوب ورزشی وستان. امروز روزا سر کردم اینا تا حاضر مشق است. 2 هفته پیش در مسابقه بین المللی در شهر نورا گذشت جای سوم را گرفتم. اضافه که میخوام که جای اول را گیرم. مشقام همه ساز یکی از بهترین استادان مرا درس میدادن و همی چی نری داشتن در من نشون دادن که میشه که بوی میتمونه که خطاگیمون اصلاح میکنیم دو دیگه جا میگیریم. کسی که خوب مشق میکنه اول قهرمان میشه، کسی که کمتر بزرگتر و دو دیگه خطاگیش اصلاح میکنه و جا میگیره. و برای میخوایم به شما سلامت باشید. در تالار مؤسسه دولتی مکتب جمهوری مهارت عالی ورزشی شهر دوشنبه مسابقه جمهوری جودو بین نورسان طی 2 روز ادامه یافت. این مسابقه به افتخار روز کنستیتوسیون جمهوری ترکستان و 30مین سالگرد استقلال دولتی جمهوری ترکستان برگزار شد. در این مسابقه جودوکاران نورس از تمام منطقه‌های کشورمان اشتراک داشتند. این مسابقه جمهوری برای که در ماه دکبر چمپیونات آسیا برگزار می‌گردد، ما بهترین ها را از همین جا جدا کرده با این مسابقه سفربر می‌نماییم. تا 2 روز بین نورسان و 2 روز دیگر باشد بین جوانان، چون که چمپیونات آسیا نیز در شهر بیروت لبنان برگزار می‌گردد. هم نورسان هم جوانان هر دو مثل این مسابقات ما بگیم که 4 روز دوام میکنه. امروز روز دومه که نورسان برآمد کردیم، یعنی که از 9 وزن عبارت است، از وزن 55 سر کرده تا جمعی جوانان باشه، مثل که بزرگسالان وزن 7 وزنای یعنی که 60 سر می شود. راستی به حد بسیار هستن، یعنی که ما اینجا را انفرادی موندگیم، یعنی نباید که محدود کرده باشیم هر یک دسته هر یک منطقه چقدر تونستن از اومدن اشتراک کردن، یعنی با البته با سفربری ریاست‌های و محلی و مکتب‌های محلی که خودشون دادن و کلوب‌هایی که هستن همه اینجا اشتراک کردن، یعنی که دسته انفرادی وقتی که میشود کشوده حساب میخورند با تکرار هم شود، یعنی که اون خواهشمندان با سفربر کنی و پیشنهاد کردن حجت‌های درکاری میتونن اشتراک کنند. نسخ‌الدین رجبوف دیرکتور مکتب ورزشی اوید به نمادهای گوشتین می باشد. در این مسابقه شاگردان این مکتب نیز اشتراک داشتند و برای مقام‌های افتخاری تلاش می‌کردند. در این مسابقه روسیه ما فقط یک پیشنهاد ما تو زیاده از 40 کس بود، فقط مکتب شهری ما ذخیره المپیک فقط از مکتب ما اونجا ما کلوب‌های داریم مثلا که اونجا صبح ممکن است 100 کس زیاد باشن. در مرحله اونجا فقط 4 کس از یک دسته برآمد میکنن، اینجا مرامت یک دسته میتونن
فقط 4 کس یک دسته یعنی شهر دوشنبه اون دستهایی که ولایت هایم اینجا میتونیم ببینیم که فقط یک مکتب میتونه خودش قریب 100 کس مونده یک مکتب ذخیره المپی ما از 100 کس زیاد مونده است این چه نشون میده البته برای پیشروی ورزشی نورسان بسیار خوب است یعنی که نه وقت 2 وخری برای 3 وخری میشد فینالی میشد حاضر 5 وخری میشد 6 فینالی میشه یعنی برای تیار کردن ورزشگر بسیار مهمه خصوصا با خردسالان برای که ما از تاجیکستان بیرون چمپیونات اسیا اوپن گرند سلام گرند پری باید که برآمد که اونجا نکمتر از 5 وخری باید تو فینال باید تو مرحله نهایی رفتن از ولایت سوق نیز ورزشکاران نورس برای اشتراک کردن به این مسابقه آمده بودند. طبق گفته‌های سرمربی نورسانی ولایت سوق عاید به جودو فریدون امیدوف بیش از 20 نفر ورزشکاران نورس در این مسابقه اشتراک داشتند. در روز اول مسابقه علاقه چند تن از شاگردان وی مقام‌های افتخاری را صاحب شده بودند. در هر دو سن سال هم نورسان هم جوانان آمادگی پیش از مسابقه آمادگی مشق دست جمعی گذراندیم. همه وزن‌ها از ولایت سوق حاضر همه وزن‌ها اشتراک کرده ایستادند. دیروز نورسانی تا وزن 60 کیلو گذراندند. خیلی خوشبختانه یک نفر مقام سوم گرفت. امروز 4 نفرشان به بازی نیم نهایی برآمدند. حال آغاز مسابقه ساعت 4 است که ما انتظار هستیم که برای بخوری فینالی مبارزه میبرند. حالت تکرار بسیار هم پرهیجان بود. آخوندزاده محمد اقبال 8 سال باز در این نماد ورزش تمرین می نماید. بارها در مسابقه های جمهوری و بین المللی اشتراک کرده است. در این مسابقه او مقام سوم را صاحب شده است. رقابت ما خیلی پرشدت بود. من با حریف یکم خود از خطلان بود با اصول ایپان شکست دادم او را و با حریف دومین از دوشنبه 2 بود او را هم مغلوب کردم و با حریف رشتی خود مغلوب شده و سزاواری جای سوم گشتم و رقابت دشوار با حریف رشتی خود برای بازی فینال بود و من مغلوب شده با یک حریف دیگر خمازمایی کرده و پیروز شده و سزاوار جای سوم گشتم. در ناحیه مشق میکنم. من از خردسالی گوشتینگ را دوست می‌دارم. امیدوارم که در آینده مشق تمرین خود را زیاد کرده سزاوار جای اول شده و در عرصه بین المللی پرچم دولتمان را پرافشان گردانم. تحت برای عزت خدای مشق است. سالهای پیش خیلی مشکل بود. راه خیلی وزنی بودند. ولی خوشبختانه دوران استقلالیت تونل‌های استقلالیت و انزاب شده است. ما آزادانه آمده در شهر دوشنبه مشق‌های دست جمعی هم میگذرانیم. با آزادانه رفته از ولایت سوق هم میگذرانیم. خیلی از ولایت سوق همین شب و روز گوشتینگ جودو ترقی کرده ایستاده است. تالارهای ورزشی روز به روز زیاد شده ایستادن. بسیار خرسند هستم که تیز همین مسابقه جمهوری شده ایستادن که ما میتوانیم آماده اشتراک کنیم و ورزشکاران نورسان و جوانان ما روز به روز پیشروی و مبارزه و بسیار خطاگی‌هاشون در اینجا اصلاح میکنن. شمسی محمد شمسیف از ناحیه مسجح آمده است. دمی که با وی هم صحبت شدیم و قسمت فینالی این مسابقه راه یافته بود. من طول 7 سال است که در این نمودی گوشتینگ تمرین میکنم و امروز در این مسابقه کشاد جمهوری که بخشیده به روز کنستیتوسیون جمهوری تاجیکستان پیشگیری شده است، ما در اینجا با بازی‌های نهایی برآمدیم. ما در همین دوره خردسالی شوق داشتیم به این نمود ورزش چون که در تاجیکستان رشد یافتگی بود. سالهای پیش استادم امید فریدون و جاوید میرزا حکیم را اینها در وقتی که به مسابقه می رفتن ما آن وقت کودک بودیم. اینها با ما گوشین ها را دیدم. من شوق داشتم به این نمود ورزش اومدم و در پیش آن تمرین میکنم. مسابقه های جمهوری
ҷалб кардани наврасони ҷавононро дар ҷумҳурӣ оид ба гӯштини ҷудо вогузор мекунад ки бисёр ҳавасманд мешаванд бачаҳо ба шаҳри душанбе мебиён ба ин муборизаҳо хело шиддатнок мегузарад бо ҳама шоҳид аст ки гӯштини ҷудо аз тоҷикистон хело рушд ва пешсаф мебошад ва хато накунам мумкин намуди варзиш дар ҷумҳурии тоҷикистон ҳамин гӯштини ҷудо якум истад. мо интизор ҳастем ки ду нафарашон байни якдигар қувваозмоӣ мекунанд. Искандарзода Эҳсон ва Устопириён Деваштич дар як гурӯҳ ҳастанд. Барои финал баромадан ҳарш қувваозмоӣ мекунанд ки ҳарш аз паҳлавони мо мебошанд. баъд ду нафари дигар Шамсиев Шамси Маҳмад ва Ҷумазода Абсамада мо умед дорем ки медали ифтихориро соҳиб шаванд. ҳадаф аз баргузор кардани мусобиқа муайян кардани мавқеи паҳлавонон дар радабандии ягонаи умуми ҷумҳуриявӣ аст ки имкон медиҳад ҳангоми сафарбарии онҳо ба мусобиқаҳои байналмилалӣ мураббиён ҷудочиёни беҳтаринро бемушкилӣ интихоб намоянд. ҳамакнун тибқи ҷадвали имтиёзҳо ба ғолибони мусобиқаи ҷумҳуриявӣ 700 имтиёз, ҷойи дуюм 490 ва барои ҷойи сеюм 350 имтиёз дода мешавад. این مسابقه نیز با ریتینگی یعنی از ریتینگ داخلی نه علاکه بگیم که ما 4 تا مسابقه گذروندیم با 2 تایگر در ماه دکبر داریم. این رده‌بندی داخلی است که بسیار برای دسته را به مسابقه بین‌المللی سفربر کردن بسیار یک چیز خوب است. هر کس همو با چنین مهنت خودش مقصد میبینه که در کدام حالت قرار دارد در چندم است در رده‌بندی همو حساب بله талош варзида буд ва баъдан Мирзоев баромад. мо Мирзоев қадар дар муқобили рақиб фаъол нест. имрӯз ки варзишгарои ёш ҷавон хело ҳам пешравиаш дига шуда истодааст. барое ки устодон мураббиён хело ҳам кӯшиш талош доранд ки ҳар як варзишгар ба сатҳи баланд барояд. мисол на дар ҷумҳурии худамон берун аз ҷумҳурӣ иштирокҳои нақс карда истодаанд. мисол бисёртар баромадҳои нақс шуда истодааст. мусобиқа чӣ умед доред? мо мусобиқа имрӯз охирон рӯз ҳаст, боз пагоҳ давом дорад, пагоҳи дигаро давом дорад. боз сину соли камтар аз инҳо баландтар калонтар мусобиқа дар сатҳи баланд рафта истодааст. мо умед дорем ки аз инҷо беҳтаринҳоро ҷудо карда ҳайати дастаи мунтахабро пурра созем. ҳамин тариқ дар 2 рӯзи аввали мусобиқа баъд аз ҷамъбасти рақобатҳо ғолибон ба таври зайл маълум шуданд. дар вазни то 55 кило ҷасур лутфишоев мақоми аввал, Саъди Маҳмадов дар вазни то 55 кило, Юсуф Нуруддинов бошад дар вазни то 60 кило, Муҳаммад Юсуфзода дар вазни то 66 кило, дар вазни то 73 кило Сунатулло Мирзоев, дар вазни то 81 кило бошад Кароматулло Мирзоев, дар вазни то 90 кило Сомон Кишваров ва дар вазни аз 90 кило боло Парвиз Абдураҳмонов мақомҳои аввалро соҳиб шуданд. ин сини сол дар тоҷикистон бисёр натиҷаи хуб дорем. ин аст инфиродӣ вақте ки сар метиҳем бача 6-7 вохӯрӣ мекуна дар даронӣ, яъне ки пухта мешавад барои ин сини соли худаш. баъд ине ки дар беруни тоҷикистон мо ҳатто dastavî дар ҷудо охирон бор ёд дорам ман соли 17 дар Бишкек баромад карда будем. dastavî тоҷикистон дуюм шуда буд осиё. ин шӯхӣ надорад баъди ҷопон. ин мусобиқаро мо ҳам чикаде дидем, ҳам кумита гузаронда истодааст, ҳам федератсион гузаронда истодааст, ҳам ҷоми президент агар шоҳид будем ки байни калонсоло буд. ман мехоҳам ки ҳамин мусобиқаҳо байни калонсоло ҳам шаванд. байни барои чӣ? барое ки дастаи мунтахаб пурра даст ҷамъ сарҷамъ шуданд. барои кори дастаи мунтахаб дурусттар шуданд. яъне ки на фақат ки як бор қаҳрамон гашту ва як гирем мусобиқа барем бигзор ки чикале ки меган русо стабил нест. яъне пайваста бача барои мо холҳои дарунӣ кардем, ки радамандии дарунӣ. ин мусобиқаҳоти кушод ба ҳама варзишгаре ки тамрин мекуна шароити қуввати худу малакаи худа санҷида наметиҳад.
یعنی وقتی که ما محدود میکنیم یعنی که فقط شهر توبوی مرکز و ولایت های 7 دسته که می 7 منطقه که با شهر دوشنبه یک جای برآمد میکنن یعنی که در یک وز 7 نفر حضور فقط من در وز 60 کیلو بین نورسان 62 نفر دیدم برآمد کردست. اگر بله وقتی که در مجموع اگر که ما اون محدود کنیم در مجموع ما 7 وزن باشه اگر از هر منطقه 7 کسی چند میشه 49 نفر 50 نفر نمیشه. اکنون در وزن تون به اندیشه متصدیان چوربینی هر اندازه مسابقه ها بیشتر برگزار شود ورزشکاران هرچی بیشتر به مسابقه های بین‌المللی آماده می شوند. طبق گفته های سرمربی منتخب جودوی کشور محمد عبدالرحمانوف نیت دارند که در آینده جام تاجیکستان عاید به این نمودی ورزش را گذرانند. چقدر مسابقه های داخلی زیاد شود این خوب است. بچه ها تیز مهارت چی خودشون رو نشان میدهد در کدام حالت قرار دادن حالت فیزیولوژی و بسیار که تیاری بودنشون معلوم میگردد. البته این بسیار خوب است. این تجربه از دیگر دولت ها بسیار ما دیدیم که در چنین مسابقه ها بسیار براه ماندگی هستند. ما نقشه داریم که در آینده نه مثال چمپیونات تاجیکستان است جمهوری ما جام تاجیکستان نداریم. ما امیر حرکت میکنیم که امیر در تقویم کمیته جوانان و ورزش دراریم و آینده گذرانیم جام تاجیکستان. این نبرد آخران است میان مسابقه طی 2 روز دیگر یعنی 6 و 7 نوامبر میانی جوانان نیز ادامه یافت که در آن 140 نفر جودوکار از سراسر کشور اشتراک کردند. قالیبان با نشان افتخارنامه و دیپلم سرفراز گردانده شدند. خیلی خوب بود. خیلی از مربی خود راضی هستم که من رو بر چنین روزها تربیت کرد و من در اینجا در وزن 66 کیلو سزاوار مدال طلای این جشنواره شدم و من خیلی از مربی خود راضی هستم. من بسیار خرسندم که این خیلی مسابقه ها برگزار می‌گردد و من در این وزن سزاوار جای اول گشتم. ما می‌خواهیم که صف چنین مسابقه ها زیاد شود و من امروز در این مسابقه بر 4 رقیب خود غالب آمدم و من می‌خواهم که در آینده در دیگر دولت‌ها پرچم وطن خود را بلند بردارم. من امروز شدم که در یک مسابقه امروز جمهوری اشتراک کردم و 3 حریف خود از غلو شدم سزاوار جای اول گشتم و من می‌خواهم که در آینده مشق تمرین خود را زیاد نموده در مسابقه‌های بین‌المللی پرچم برداری می‌دهم. ابراهیم ظاهرزاده در این مسابقه هرچند برای گرفتن مقام اول آمده بود اما به وی میسر گردید که مقام سوم را صاحب شود. من بسیار خرسندم که امروز ناامید نشدم و جای سوم گرفتم و در آینده کوشش میکنم که در دیگر دولت‌ها و در تاجیکستان جای اول بگیرم. خطاهای خودم را فهمیدم در آینده اصلاحشون میکنم. بیزارم خیلی مسابقه‌ها بسیار شوند. ما در اینجا با بچه‌های سوق بدخشان شناس شدیم و در آینده